بسم اللہ الرحمن الرحیم حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں ہیں تمائیں اکھان زے نبا چھو پھر پارے شے ماں پیو گے بھی پھر پارے نبا ناما روگا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں گو مکہ ماں نیٹھائیں عبادات لو نائے بوڑے ابن دگے ناسورے کارائے گاؤں زاؤں گا کھولوں گے پیٹھا رے پی بھی مدی مکہ و پیان کھولا رہا پھر لے ایلو ابن دگینا گا حضرت ابو بکر گو کھولوں گویں پیلائی پیلو چینیا لائی دے کھاما قرائش تھی گا تی ابن دگینا گا کھولوں گویں کھولوں گویں پیلا پی مو گو رہا ترو آ لکھین تابی میں ترو اسی کہنے جائے تکو کھینے ارہ اسی کہنے جائے باگے کھینے سرو ابو بکر گا میمی یہ این ٹوینے ماں چائٹے چھے ماں چائٹ لو نماز ویپیو لو یارے عبادت لو لو یارے قرآن تلاوت لو لو یارے تابی میں این پیوں تھوا پیلو نماز ویپیو را گو رہا گارو کھویں پیو ماں مو بولو ابن دگینا گا تو پیو پیو رہے کھا چرو ابن دگینا گا لے دی جاؤں حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں ہوں تو آپ بیرو شیم بیار تابی میں شیم آچنو پھو بیار گے بھی پھر پار حضرت ابو بکر تکھیں ہاں بیمی این یے اپین زاؤں لے گو اری ماں پلی بومن اللہ اٹھا بیرو اری ماں نماز ہوئی تیو لے شی رہے لو شیم آچنو پھو بیار گے بھی پھر پار ارے کافر رے گا ارے حضرت ابو بکر تکھیں ممی این اپین زاؤں لے ماں ارے لو پلی بومن لے لو بھی ارے ماں عبادت لو ٹا گولے تو روہ سور گا ٹر تو روگا ابن دگینا ہو تو ابھی رو پیو رے بابی علیہ سرو نا روگا میں ابن دگینا ٹاویں کھان تھا رے تو جاؤں ابو بکر گو تو اینے ماں بے اون کوئے بی رو بادا یہ ٹاویں نے گو ٹھان ساوا میں سورے سکن جے ٹبی نا روگا اری کھولوں گویں کاغوے گویں گو پیٹھا رہا اگو تو گا تو اینے اپین زاؤں گو پلی لو بی رو پو بورٹنے نماز تی پھانے رے ایر رو نا روہ امیود میرے نا روہ کھلے رے گا تو وہ اری عبادت لوٹے بونگو سی ہوئے زابی میمی رو ہو بوزن بونزے کا کو گوے گئے رے تادنا گو یونچی جیٹی پیس سی دعا بھی رو اری لو ابو بکر لکھن ڈھا رے تادنا گو لکھن لائی ماؤں گا رو سوئی می جا رے اے ارا جاؤں تو گو ٹی لو یکانی بھی نو سو پھو پیو چا با اکے وے اری لو نو سو پھو دوے میں مٹاو سوئی نو اے میں یہ کاغوے میں گو لے ابو بکر گو کاغوے پیدو اپھے کانی بھی پیدیا دعا بھی لوں گا رو مائیو لائی میلو قرائش کا ابن الدگینا ہو تو آبی رو پیو لائے علی کہا جارو ابن الدگینا کا حضرت ابو بکر تکھیں ہو تو آبی رو پیو لائے او ابو بکر چنو کا بے سیکنے اتین گو کاغوے پیو تاویں جو گئے رسولا گو اتین تی بار اے ارا جاؤں اتین گا اری سیکن جنے انجی نیبا اری لو مہو لوگا رو ngaye ta wen yu mu ga ni bi lo min kin lo twa bi lo hmat yu lai ba nga ga ta song tiao ne pyu lo tha de gari de ko ma ti bu lo arab ti ja de ma nga ne pat ta bi a ri lo ma kaung ta ne pyan nae cho cha twa ma au nga ma lo la bu lo ibn dagina ga abu bakar takhin la bi lo pyo pyo de ka ja lo abu bakar takhin ga taro ko ti ngain swa ne yakin a pye ne saka ta khon pyo de o ibn dagina nga a twa min ye ka kwa mu le ma lo at ba au اے ngā atwa ka ro ngā ye ashin takhen Allah shmya ne Allah shmya ke rasul sallallahu alaihi wasallam ge ka gwa mu ga long law de lo ibn dagina ko a phi pyan pe lai agu sallat pi lo madina ko hijrat pyu chin ne quran takhen sallallahu alaihi wasallam ko khidmat pyu su chin a chang ko sallat tin pya ma phit par kafirin ne mushrik ti ye dukkha pe da ri nait sat da ri ga tani the tani po bi mya la de a kha cha ro حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں گا نو ڈھا ڈھا جائیں ڈھا بھی ہجرت لو ہو ڈھا سانا پیو ارے اچھے ماں مدینہ یا میگا اسلام کے نور لین یا انہی ٹھائی نہیں لینے بھی ارو اٹی ڈوکھا یا انہی رہے دی مکہ ماں ڈوکھا یا انہی رہے مسلمان نے گولے ارے مدینہ ماں شیرے انصار رہے گا ایانگو تو بورا چیزو آنے چکھیں زو آنے ممیرو سی ماں کھولوں گوے نہیں پینے ارے کہا چاہ رہا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں ہاں تیتے جائیں تو ہجرت لو پھو اٹھو مدینہ گو ممیرو اٹھے آپ سے تمہ لائے تم بھی مدینہ ہو تو آپ اٹھو پینسے نے ارے ہجرت اٹھو پینس ساتھیں پینسے بھی رو کرو میں تکھیں پینسے بھی تو آمیں لو رہے چھیں ماں کرو میں تکھیں صلی اللہ علیہ وسلم سیانی امید ہو یا اللہ ارہ بالے سرو اگو ہجرت کو میں میں سنزم بلو نے ہو اللہ شمیت بکانی ngā کو رو تو لے ہجرت کے امید چاگاؤں چالا لے میں لو حضرت ابو بکر تکھیں شکو کو رو گا ارے امید کو پیو پیا ارے ارہ ہو چارو حضرت ابو بکر تکھیں گا اللہ آن او وان تازوانے تو پیو رے چنو اے امید اے پھاری کو رو تو چنو سن لو بارے قرآ تو لے ہجرت کے امین چایا علامہ لالو میرو قرآ میں تکہ صلی اللہ علیہ وسلم گا اے ہو دے نا قرآ تو لے ہجرت کے امین چایا لانائی نیلو اے لو پھیے چا لائے اے لکھا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تکھیں گا یا رسول اللہ
ကျွန်တော်ကလည်းကိုရောမြတ်နဲ့အတူတူတွားခွင့်ခရီးပေါ်ဖြစ်ခွင့်ချင်းမြတ်ပါလို့ကိုရောမြတ်တခင်ဆောဆောင်ကိုလျှောက်ထားတယ်လျှောက်ထားတဲ့အခါကျတော့ကိုရောမြတ်တခင်ဆလ္လာလာဟူအလัยဟိဝါစလမ်ကအဲကောင်းပြီအတင်ကကျွန်တော်နဲ့ကျွန်တော်နဲ့အတူတူတွားရမယ်လို့ကိုရောမိတ်လိုက်အဲ့ဒီတရင်ကောင်းကိုရပြီးတဲ့အခါမှာဟာဇတ်အဘူဘကာရာဒီအလ္လာဟူတအာလာနုတခင်ကမိမိဟိဂျရတ်ကဆန္နာကိုရွှေ့ဆိုင်းလိုက်တဲ့ပြီးတော့ဟိုလေးလာကြတဲ့အထိကိုရောမြတ်တခင်ဆလ္လာလာဟူအလัยဟိဝါစလမ်စီကိုဟိဂျရတ်ကအမိတ်ကြတဲ့အထိစောင့်ဆိုင်းနေကြတာဖြစ်ပါတယ်အင်ရှာအလ္လာဟူတအာလာရှေ့ကျန်တဲ့အပိုင်းတွေကိုလည်းဆက်လက်ပြီးတော့တင်ပြမှာဖြစ်ပါတယ်ဟိဂျရတ်ကအကြောင်းနေနေရှိရှိလေးတင်ပြဖို့ရှိနေပါတယ်အဲ့တော့အလရှမြတ်ကကျွန်တော်တို့ကိုအခုပြောသမျှကိုနားလည်သဘောပေါက်ပြီးတော့မိမိတို့ရဲ့တမိုင်းကိုမိမိတို့ကောင်းစွာတည်နိုင်တဲ့တော်ဖို့ချင်းမြေပေးတင်တာတော့မူပါစေဟာဇတ်အဘူဘကာရ်ကတမိုင်းနဲ့ကနေယူတင်ယူထိုက်တာတွေကိုရယူနိုင်တဲ့တော်ဖစ်ချင်းမြေပေးတင်တာတော့မူပါစေတင်ငန်းစာကောင်းနေယူနိုင်တဲ့တော်ဖစ်အလရှင်ချင်းမြေပေးတင်တာတော့မူပါစေဝါခေရူဒါဝါနာလ်အလ်ဟမ်ဒူလ illah ရော့ဘ်ဘီလ